غانا أمتكم أديس أبابا نوعلكم نمشتكم إن نسلطانكم لكم قديعهم تقليمكم زغدكم حزونا وافرمهم اللهم أوزيك الصحف لنا مسيهم زي تحفروا تمالي دم بصاتكم مسوات بصاتكم كعيدكم زغدكم كي أغلبكم أوزي مسيهم صحفوا أكم أنت صحف تقرأ كوينكا كتشامع نتتمالي ندا غوسغوسكا شعبيا خستاي اندالكا زوسركا يو امنتاي كم زتخاير مرحي خاي تناغيو نعملسلو زيتاچو ملسلو نجيتاچون وعلو ملسلو نتون كومنت تصحفلنا 300 تعاسيركم 300 تتحسكم تفانا قالتي يوم تبايلكم تفانا قالتي يوم لياو يوم كلتن 91 تفناقلت يوم تمشعت لياو يوم حدا موبايل نعركي كواسريقو يوم مسكرنتي يولو بعلهم نعطا يوو تبهالو وزلهم او تمسيها تصحف بينا يمورالكا وطيكو بميديا يو عفو مولي تزاريو نعمو اللي صلو مسو تزارب تفناقلا يبلك اللو مسو ملس دحري وخل كل لالك خيلك ناتو سلطان تحلو وعلي من اللي سلكالو اوز ماتي خايت صحف لي دفع كدع قلان سرعت كحاز اوز ماتي خمك على سبوتايو اي تصحف نتبان دا خما خازله تمال نديو خدي عزوصه كندي مناسي ولعز غده نعو حتتو تمالي سحزي دقيمو يدق مكالو غوسكويس وسيدكو وسيد دمو على سر بتاعتو على اللقا بجنزب خاتلقاب بقبو خاتفتح جنزب زي بالكادمو نافت زوسد خاتوسد زلقا حق رقيسكم من دامصاهم سوزي كتصحفوا تاي كتصحفوا لنا وزين عنا حق بمن قال سب كتصرف حزب تግራይ ጠሊምኩሞ حزب ወንዘር زرهم تعكيكم زخدكم بافتن بتقمن بسلطانكم 100 شحيت مولون 10 مليون هزب تግራይ اللوز قالسكم اسكامت الرش حمد بيهم اسكابتاتو تزرفكم وتسرقكم ونبراتكم كركبلو نامنغستي نتم وصعت نتم عصمتم زخفلو نتم اكلم زغدلو تحكمكم ገንዘብ بشمو موصيهم اريهم زخدكم كغفل يو تشيط حكم يوم تنبه غزاو تزغزاهم له مريتات زغزاهم لمريت تግራይ خوعنن يلكم بزي حفرت بتمحكم جغان زوص ገንዘብ ካብ ዲያስፖራ ተሰብሰበ ገንዘብ نهزب حنصاص ተባሂሉ ዝተሰብሰበ ገንዘብ ዝሸጥካ مجزقم بالله زقربكاس بيناي مورلكا خمسي خاوزي تግራይ ኮንካ መልስ ጽሕፍ حزقون زملكتا أكل زوم كمزيوم من كندزيوم من تصحفوا زلوه فلتاتيو تمالغ سرقو زوعلو نورو دد حربي تديف انداخد بانكتات اندا سورو زوعلو نورو بجنزب تطلقيقوم بصقاف فيع زولو وقق فتر زدليو كل غزي وقق زغزغسو سلام كيهلو نخسرقو مدبኛታት ኮይኖም فقود زوعلو ناتاتهم اجندا ياوز اندا مص صحفلنا زلو حزب تግራይ عبد እንኳን ተደውር የለ በሕማምን ብጥሜትን ባንክ ተዓጽይዎሎ محكم መድሓኒት ሲኖሎ ትማሊ ኢንቨስተርና ሕሞራ ዝነበረ عبد እንኳን ይነብረሎ ቤተሰቡ ዓቢዶም ሓሚሞም ብስኳርን ብደምን ይሞተለው ሬሳ ይወጸሎ عبد እንኳናት አብሻራ በማይ ጥልቀሎ እዚ ዘይተሐስብ ትግራዋይ ንስኻ ቤተሰብካ እንዳበላዕኻ ደምብላ دنبل عيد كتبلع أو زي ما تسحق تصحف من يقولوها من غان سحق نتم تعاصيرهم زفتح زلو
نعم طبقة خون اللهم أفتعد غازلو ددحريخا غسغسكا زوسركا يوم عد غمزلكا أي عد غاني بوتا غان تبال لها أي مريت كان إثيوبيا ويكون كان من النتي بالكان تبال لها تقراوايس من النتي بالكان تبال لها زي عمل السامة جمريا زي عمس ملسكا زي عمس يخا كومين تغتصحب تقراوايس إثيوبيا ويكون كان أي مريت كان كتأثر اللان ختقرف اللان يزلكا بعد خاطب بهاللغة زي كي ملسكا وزي كي تسعفلي يكرتا خي يوضح لكم حزون شرولو ما يرق الله يوم كيدم اسر بيت كم زلو اي فلتون كل يوم كيدم زي جنزوهم جنزب ككو يوم كيدم نعوغن كلوكم إنا نعوغ زعن كاريلكم إنا نعوغ نبريكم خنا نبريكم إنا نداولو وسقيسم زوسدوهم تيك كارات هلو كابل الدلان ميديا زوصحو كابل استرون ميديا زوصح له تمالم صار حزب زنورو لمن صار حزب زخونو عبيت ميديا زلوهم እንዳተደጎሙ ህዝብ ትግራይ ዝኸድዑ እዚኦም ወስጉሶም ዝወሰድዎም ስለ ዝኾኑ ዋጋኦም ክኸፍሉ እዮም ግዴቶም ደድሕሪዮም እዮም ከይዶም ዋጋ ክኸፍሉ እዮም እቶም ዘይፈለጡ ጥቕሚ ለይሎም ዝኸዱ ብዘይ ምንም ዝኸዱ ደሞ ናብ ዓዶም ክምለሱ ኣለዎም ናብ ህዝቦም ክምለሱ ናብ መሬት ዓዶም ክምለሱ ናብ ወለዶም ክምለሱ ኣለዎም ኣብ ምስ ህዝብኻ ኮይንካ ትወፅሕ ነገራት ኩሉ ተኻእሊ እዩ ካብ ህዝብኻ ወፂኻ ብዝሕይ ሰዓት ግን ኣደ ትግራይ ታበይ የምፅያ ገንዘብ ክትከፍለሉ ንዓላ ገንዘብ ዘይብላ ታበይ የምፅያ ክትከፍለሉ ገንዘባ ተኸልኪላ ኣላ ገንዘባ ብኣግባቡ ክትጥቀም ኣይከኣለትን ካበይ የምፅያ ክትከፍለሉ ማንም መገልገሊ ክኸውን ናይ ፀላኢ እንዳተወሰደ ፍቆዱ መሰልጠኛ ከኣቱ ይሕዙ እውን ክገፍዎ እዮም ኣፀቢቖም ባዕሎም እውን ተዛሪቦም ልዮም ሪኢኹሞም እንተኮይንኩም ከፍ ኢሎም ውድብ ኢና ዝብሉ ውድብ ወለደ ኢና ዝብሉ ኣለዎ ኮይዶም መፂኦም ዘለውስ ናብ መጣልያ ክኣትዉ ኣለዎም እዮም ኢሎም እቲ መጣልያ ደሞ ንሱ እዩ ካልእ የብሉን ሎምን ፅባሓን ነፃነት የብልካን ካብ ዓድኻ ወፂኻ ዋጋ ከዓ ትኸፍል ዘለኻ ይኽእል ዝደላ ኣነ ዝምልከቶ ኣካል ግን ኣብ ትግራይ ዘሎ ነቶም ዋና ዋና ባንዳታት ህዝብናን ኣሕዋትናን ወሲዶም ዘብርስዎም ዘለው ሃፍቶም ፀብ ብሃፍ ተኣማሚኖም ካብ ዓዲ ዘሎ ገዝኦምን መሬቶምን ተቐቢሉ ወሲዱ ሸይጡ መሐከም እቶም ጀጋኑ ክገብረልና ንላቦ መልእኽተይ ክሕልፍ ደሊ ትዝሽየጥ ዘሎ ገዛውቶም ናብ ለተር ዝወድቕ ዘሎ ተለይልካ ክትበፅሖ ኣለካ ተለይልካ ሓግኻ ብሕግኻ ብስርዓት ክተመሓድረለካ ዓድኻ እንዳተበዝበዝና ንነብርን በዝቢዞም ስለ ዘይፀገቡ እዮም ተመሊሶም ጀነሳይድ ዝፍፅሙና ዘለዉ ምስ ፀላኢ ኮይኖም ክብል ደሊ የቕኒየለይ ሕዚ እውን ትግራይ ክስዕር እያ ጠቕሊላ እስካብ መጨረሻ ሓመድ በኽተትዎ እያ ንፀላኢ يلا ثانك يو بتاع مسجن زرباي بتاع مسجن زرباي يا زيبي ثانك يو ቀጥል ወንዴ ቲዴፍ ቀጥል ዘሃውሽ እኔ ያለው በትንሽ ድምጽ ስላለ ትንሽ ልቆይ እኔ ኦኬ እሺ አንዴ ከይቅርታ ጋር እዚህ ጋር ሁለታችሁም የምትደጋገፉትን ነገር ብታቆሙ ይሻላችኋል እዚህ ጋር ከገባ ኮሜንት ነገሮችን አትጻፍ እሺ ስርዓት ይዘህ ተቀመጥ በሐሳብ ግለጽ ተናገር ሚትህን ክፈተው ናይ ይጻፍ ትግራዋይ ተዘይ ኮይኑ ክጽሕፍ እዩ ድቃላት ወደ ትግራይ ኢና ወድና ወይለከ ተጋሩና ሕና ተጋሩና ካው ትግራይ ልወጥ ትግራይ ዝኸዓድካ ጠላም ተኮይንካ ትግራዋይ ኣይኮንካ ኖ ብራዘር እንደ ግዜና ሞትና ኖ عدس كاو سمعت وصع قدامي ነገር كاو سمعت وصع انت قتل وليه تلف قتل ሓደ ነገር كاو سمعت وصع قدامي ነገር መጀመርያ خاله ድማ
ኩሉስ ናቲ ሓሳብ ሕዚ ጓዓዝ ክትብለ ይትኽእል እየ ቀዳማይ ነገር ተረዲካ ዲ ካብ ትግራይ ኩልና ተጋደልቲና ባይዞ ክትዕዘር ግባካ ኣሰቃይ ጻረፍ ነው ካበል መጽርኻ ኩልና ተጋደልቲና ብዙሕ ነገር ኣሕሊፍና ኢና ብዙሕ ነገር እንተል ርኢና ኢና ላዕልን ታሕትን ቁማት ተልዕና ጥሜት ጠሚና ቁርቶ ቀና ምናምን ኢና አሁን ብራዘር ካው ድማ ስስ ይቀየር ኢልና ንቆም ለና ሕዝን አሉ አንተ ስሙኤል በጀኻ ተዛረብ ዘሐወይ ሰላም አዚዝ خفتو እሺ ሰላማት አሕዋት ከመይ ለኻትኩም ሰላም ዘሐወይ ቀጽል ዘሐወይ እንኳን ጻሕኩም ንበዓል ሐዋርያ 2018 ኮዲኮት ንቅድሚያ አሜን አሜን ሐወይ ማ እንታይ ሁለሌን እሽተይ ዘረባ ያው ኩሉ መቸም ተሐሳብ ሰሚዕና ለና ማለት ኩለና ዓውዝ ዘለና ተጋሪ እንዲና ንረዳዳ ዘለና በሐሳብ ብውልቀ ጸገምተሊ ችግርተሊ ከዓ አባዕና ንፈትሕ ንኽእል እምበይ ኣብ ተጋሩ ኮይኖም ነዲስ ኣበባ ዝኸዱ ተጋሪዮም ደሞ ተጋሩ ንስን ናብ ዓታሪኽ ኣለዎ እዩ ሎሙ ተጋሪዮም ጽባሕ ተጋሪዮም ንምንታይ እዮም ዓዶም ካብ ትግራይ ነዲስ ኣበባ ዝኸዱ ወይ ዓዶም ጸልዮም ወይ ህዝቦም ጸልዮም ወለዶም ጸልዮም ኣይኮኑን ሰላም ስለዝሰኣኑ በቃ ብኩል ነገር ስለዝሰኣኑ እዮም በቃ ንእሽተይ ደው ዓድማትና ንእሽተይ ተተረሓቕና እሞ ንእሽተይ ተሓለፈና ኢሎም እዮም በቃ ናማቶም ሰገጥ ዝርእሎም ማለት እዩ ሕጂ ኣነ ከም ሰምዕኾ ሑመራ ዝብል ብዙሕ ነገር ቃላት ኣብ ስምዒት ኮንካ ተዛሪብካዮ ማለት እዩ ፓውል እዩ በቃ ብጣዕሚ ተውስማ ታንሳ ሐሳብን የምትፈልገውን ቀጥልና ተናገር ሑመራ ሐሳቡን ገልጿል አይደል አንተ ነህ ደግሞ የምትገልጸው ግለጽና ተናገር እኮ እሱ እኮ ነው የገለጽኩ ያለው እና ምን ገለጽኩ ሌላ እሱ እኮ ነው ጽና እሱ ያለውን ነገር አታውራ ሌላ ወሬ አውራ ቀጥል ሑመራ ታያት ብለካ ለምሲልካ ወደ ብጻይ ተጋድላይ ደኻ እዎ ኦኬ ቴንክ ዩ ብጻይ አዛ አክቲቭ ኢኻ እዎ ቴንክ ዩ ሶ ናይቱ ጫፍ መኸትስ ካብ ዝኾንካ ተሓወይ ዝተዛረቦ ምድጋም እንተይኮነት ዋና እሱ ኣብ ናይ ባዕሉ ግዜ ክፍለ ግዜ ክዋግዕ እዩ ተሓፍተይ ትብለከላ እንታይ እዩ እሳ ኢንሄው ሓንቲ ነገር ብዛዕባ ኣዘይ ክነውግዕ እንተኮይንና ብዙሕ ግዜ ይወደና እዩ ቃላት ሆነ ይውስን ኣብ ኣፍ መንጋጋ ፀላእ ኮይና እያ ናይኻ ደጋፊት ናይኻ ስኻ ትዲኤፍ ዝኾነ ክኸውን እኒአኒ እንተተኣሲሩ ክእሰር እንትሞት እንትስዋእ እንትክስዋእ ኢላ ኣብቲ ባይታ ኣብቲ መንጋጋ ፀላእ ዘለዎ ቦታ ኮይና ብዙሕ ትቃለስ ለሞ ብዛዕባ ብዙሕ ምትንተን ኣየድሊ ሕዚ ኮነ መሪ ግን ሕዚ እታ ኣጀንዳ ናታ እያ ግልፅን እያ ሕዚ ፀላእ ሒዝዎ ዘሎ ኣጀንዳ ኣብ ምጥንኻር ዲና ንግነ ከም ማሕበራዊ ሚድያ ተጠቀምቲ ከም TDF ተሆነ ከም ማሕበራዊ ሚድያ ተጠቀምቲ ተጋሩ ኣብቲ ናይ ፀላእ ኣጀንዳ ሸኽልና ነብር ወይስ አንጻርቱ ኣጀንዳስ ባዕልና ጠንኪርና ኣብ ልህልውናና እንገብሮ ቃልሲ ኣብ ምዕባልና ዘለና ዝብል ዓብይ ኣጀንዳ እዩ ታ ኣጀንዳሱ እሺ ስለዚ ዝሓወይ ኣብዚ ኣጀንዳ ትመሪኻ ትምሃሊ ኣርሚ ሰብዓተ ደብዲባ ግዛምዛ ኣጀንዳታት ለፈጠሩ ይኸለው ዶም ዕሱባት ማለት እዩ ኣብቲ ኣጀንዳሱ ዲና እንጥልጠለና ወይስ ኣብ ስራሕና እኒና ዝብል ኣው ገሊጽኻ ኺድስ ኣስፋሕ ኣቢልኻ أو حجي أو ملالمات نشتي ونكن جاجن خلينا حوات وانت ورمنا تقول مجمرة تايم مسيركم كلهم وزلنا مجمرة تجار حدا نهون كم بعليه مالتي لمن تعينا حدا يكون نازلنا تيركمني تنات إننا نازلنا فرق أنا سلام دليتي فرق أنا أجرجر دليتي فرق سلام دلي لاي بالفرق بقى أجرجر دلي بزح بوليتيكا زعتوا له إتز سلام دلي المنيو إتأجرجر دلي المنيو جين مفلاي يتفاكاي مسخنا هالي أقولنا خاكو صلاة يخونا كاي مرجع يخونا كاي أقولنا خاكوينو مجمرة بعنا نزات زلنا تجار كخوينا مني فتاوينا مني سألعينا إن نتآمت لنا إذا نحزيت تآمتنا بعنا جن تبلعت تتقعتي تجارنا نخون زلنا تجار بعنا مالتي بعنا كهندي لو شكتو
ንሕክምና ተባሃለ እንታይ ይገብርዎ ንውቃዕ ተባሃለ እንታይ ከም ዝገብርዎ ካብ ዲያስፖራ ተላእኸ እንታይ ይገብርዎ ኩሉ ይፍለጥ ይስማዕ እዩ ግንካ መን ተጸላኢ መን ተፈታዊ ክኾን ኢና ተባሃለ ግን ጸጥጥ እናተባሃለ ግን ተበደልቲ መን ኮይና ኢና ተጋርባዕና ድሓራ ግን ተበደልቲ ኮይና ተባሃልና ግን ኩላትና ዓድማትና ይኹን ሰብ ገጥና ማትና ናርአና ግን ብዙሕ ነገር ከርተት ንብለና ማለት እዩ ሽካዕቲ ሕጂ ማለት እዩ እና እዚ ብኸመይ ክግለጽ ኣለዎ ብኸመይ ክስተኻኸል ዘለዎ መጀመርያ ክከኣል ተኾይኑ መጀመርያ በዓልና ንንመን ኢና ዘለና ኩሉ ኣብ ዲያስፖራ ዘሎ ኣብ ውጪ ኣብ ዓዲ ዓፋር ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ትግራይ ውሽጢ ዘሎ በተለይ ኣብ ትግራይ ውሽጢ ዝግበር ዘሎ እንታይ ይግበር ኣሎ ካብ ወዳ ጓጓ ትውሰድላ ማለት እዩ ዝወስደላ እዚ ከዓ መን እዩ ባዕሉ ትግራዋይ ማለት እዩ መድሓሊት ከምፅእ ዝበል ወይ ከዓ ዝኾነ ከምፅእ ዝበለ እኮ ካብ ወዳኩ ተመጠለተላ ኣብ ንዓተጋደል ተጋደል ንዓሙት ዝበልዎ ማለት እዩ ብግፋ ማለት እዩ TDF መሲሎም ደንጀር ናይና ደንጀር ተኻዲኖም እኮ TDF ዘይኮኑ እኮ እዮም ደንጀር ናተኻደኑ መሳርያ ተሂቦም እኮ እዮም ዝገፍለው ርግጠኛ እየ TDF ኮይኑ ሓዊ ዝረአየ ኣይገፍፊ 100% ርግጠኛ ብራዘር አንዴ ላቁም እርግጠኛ ሆነ TDF ነው የሚገፋ ያለው እርግጠኛ ሆነ በአይን ብሌን አይተዋል አይደለም ቆይ ይኸውልሽ ንንገርሽ አዜብ ሰደልካ ቪዲዮ አዜብ መጀመሪያ ሐሳብ በነፃነት ይግለጽ አዜብ እኮ አይደለም ስለ TDF ሲነሳ እኔ ስለ እንትን ስለሚለኝ ያላየውን ነገር ስለ TDF እንድታነሳበት በቃ ይጨርስ ያ መጀመሪያ እሱ ሐሳብ ይወደሞ ደሐርስኸ ሐሳብት አዜብ ታይብለክ لكم سلك ويزر عزب بزح أنا كرتها عمرني أكلي عمرني بزح زي كل كوينة إذا زقف لو أفتقرأ وش تسي 100% 4 نتي TDF أيقوني TDF تخوين تخكلني تخوين جين زقف في علامة لوي TDF موصلهم ناينا جين دنجر خدونه تخاينهم دنجر ناينا دنجر تخاينه ما تناي TDF قصام تعام عمهم نخير رأيه مالتي منتهم نخير فلو تجد زقف لو زقف برؤية ولا معتي أقوى تخكرني TDF تتقون تخوين القط يشفن نعتا قال أنا أكالي ودي الدم في سخولة نيري تخكرني TDF سلازي يكون لكن قط تشوفينه ناينا دنجر ملء مستر مسعد كجير مسارة حيزو ناك أبا بلو يسحبنا على ناوسو دم علتي ويخط قصل كأقتلك أي ويدما سحب تلبل نالنا باترول دينا ولا ينورو معي قوة قفة بتقرين عليه بتلي عم معرب شراء على قسم مسم الشات التخوين مالتي أنا TDF كوين نعقفه في تطهيله كما جرى أنا نبع عليكم وتلا نكسو على نيلان بي نعوز عيلة أنس لل كقفف كالأي زي مسل زي حسب أي جورة TDF تخوين كلنا مالتي سلازي زي ماني يخعز جورة ماني يخعز استحقوا زولت لكم الفاميلي كلهم مالتي تقرأوا بعد مجمرة عدو تقرأ كميلا هزت تقرأ كميلو كل زلنا يأوزي أو دياسبرا أو وجي عد عفار كوين أتقرأ وش ذلو عد ساعة ذلو كاوزي تصديدون عد ساعة ذخر له تايسة ذخوني من كرا سلام سلساني هو عد سؤالي هو ولد سؤالي يكونن سرح سلساني من سرح تسينو فقادو ليونت فقادو سرق زوع لكم مندي تقرأ يكوي تايسة ذخوني سلسأكم سرح سلساني عد ساعة تصديدي خيد دحر عد ساعة خيدو ناول منا كوي زعتي بيزا خم ولدنا قرش لأخونا بيزا خدكم زقورنا يسمع لكم يرى لكم كم تستهلك أرمي ساعكم زخوين أرمي 10 سلسكم زخوين أرمي 10 حدكم ناوز تغير أيام إذا تبوزح دارو هاللي كمل يزوت صين كاوتو قراو يزوت عك أنا يولن بكا مالت أبعنا نحر مستر نحر زي حازنا يتخوينا أبعنا نحر تعيق زي حازنا يتخوينا ونسأل أحرمنا ولا لا المحقوس سألات نخون لنا إذا كلاتنا ندحر حالا ندحر زي كونا تجاركوا بقى نسأل لنا نبالي علينا كوي كم هورر نبالي علينا معاتي بقى إن أنا كم سكولي فتو ياو كوز قاعد جات ليني ياو استحقت اللي قاعد ارتاخ لي فتو ياو كوز من وانا نوزع من انت يلي كلاتنا ببتارة مثلا نوقع استحقت لي نستحق لينا
ካብ ስምዒት ውፅኢና ማለት እዩ እናትበሉ ይፈትው ዝ ማለት እዩ حنا عدل تبني اخي እሺ من ازيبي خلي سوري ازيبي عدل تبني اخي እሺ ችግር የለውም እሺ ازيبي سوري ازيبي نزحاوي نيشتي استخاخل زغبو حنت نطبل تليا تنطبتا يا مسرتاويت نطبيا مسرتاويت نطبتا يا هذا عتقي عتيقو اب تግራይ ፓትሮል ሒዙ ብዝተወደደ መንገዲ ዝገፍፍ ኃይል እንታልዩ ምስክርነቱ ይህብሎ መስለኒ እሞ እዚኣ ከመይ ኣግባብነት ንዋድዩ ዝብል ሓደ ከላይ ሓዛ ብረዘ سمعك له ከላይ ኣብ ፖለቲካዊ መሪሕነት እዩ ኣዳምጣ ኣብ ፖለቲካዊ መሪሕነት ናይ ፈፃፀማ ፀገም ክህሊ ክእል እዩ ዝብል ድምዳሜ ይብና ሓሊፍና ኢና ኣብ መግፋፋዊ የልሕሪ ተመሊስና ኢና ሕዚ እምበር ኣብቲ መሪሕነት ስርዓ ዘሎ ማለት ኩሉ ክጋደል ኣሎ የስ ወድመን ክጋደል ወድመን ዘይጋደል ዝበሃል ወጮ ዓይነት ኣካይዳ زينجر زخنا كايدا عين خدن سلزي سرع زلو مقدال يقدل بفلاي تي سلم زنبرة إيته طويل توسيني كم مرحان يتقرأي منقستي سلم زنبرة منقستي أي من سراويت تديف سلم زنبرة بفلاي ناي سراويت عتقي ناي سراويت عقمي سلطنا كابيتال وسيدو تتقيمو عدو زقات زخوني سلطنا كابيتال وسيدو تتقيمو عدو زقات زخوني سلطنا ميت برلي زقاتي زخوني ميت قبري زخوني كنت عمال تديف إذن كابوز وصي كملسني ولا أحدو زيادة بلا تفضل أمام مجرشو جن بلشونة تري زي أريخ تفلت ويس باترول حيزو التودب حيلي زقفف حيلس كاب تديف وصاي حدا تديف نخقفف التو لوقتين له قفاف ما يخوني تقفاف ما يخوني تديف وسين زاتي تديف مالت نايو تا اسمون يخوني هلايت مقفافون مقفاف طويل مبر كمشم جيجا مخانو قدمنا نجرنا هنا وزغزاون مقفاف يغني سلم الصنحه خمت زولخو تموليس خاتي لمشروع خاتي زغبر زلو كيديو ابزو كيد زغن مبلشاو خرخلي ناي سرعه تفضاصما خلي مو برازر تبلخا ادي سوا زخدلو زچنيق وي ابيت قنات الى خت على كم حدا تغرلاي تبلخا اكتيفيه تدي في اهدو كاي نغير كان نبصاي ميكي أفتز الله خي أحدث كم تجريس أب ناقص أب تنكيت أتتجري لهم دمكم وديهم أيتردني حسب خب شراش اللي يتردن مو كل رت تجبر اللي زحوي أرم سلاسة حدي أبو مسنا يخني خمالتي وندي الله خير وندي هلو Thank you. قصل برازر قصل. حسابك تعبيري عندي أنا أرمي سلاسة حدا. ردي خاني أجي أنا كم تحسب أي سبعة خاني تهون كدامي سكان بي أنت يبلك كله مسيرك. أجي وندقي مك نقرأ كمالتي. أنا بتخكلني تخوين تخكلني قدام أي نجار. أفتكر أنا ور ندي سبعة زخود مخنات. بوزح استفاد مخنات اللي هوي. بوزح مالتي ترديك مالت كل حاجة كيدي هون كله كدع خطري تخلي زفرحونا اليوم نخي قاعد سلام سأنا ونا اليوم دقي مريض حاول حفتي سوي اس دقي مريض أنا لقد نتهديخ نورد على القدر اليوم استفر عليه اللي إتاك عند زحزاز خير أنا جين كم بعليه مالتي يتوم قففت ذلك على خو جين أكلت 4.1%
ተጋዳላይ ኮይኑ ምሳኻን ይርብጻይካ አበርኻና ተኮስና ሃለይ አይገፈፍን መንዳ አዩ ወይ ከዓ መንከ እዩ ትልተልካን ግን ጣብያ ባዕሉ ወይ ከዓ ወረዳ ካፍቶም መንደራት መልሚሉ ማለት እዩ ባዕሉ መልሚሉ ይምልምለካ በቃ ተርዲካ ንኸይፍለጡ ንኸይረአዩ ናይና ዩኒፎርም ደንጀር ገይሮም መሳርያ ሂቦም ትወዳዓት ዘሎ ኣብኡ ንኽገፉ ማለት እዩ ዓቀኛ ትዲኤፍ ተኮይኑ ዳ ከመይ ጌር ክገፍፍ ይኽእል ትክክለኛ ስኻ ብጻይ ተጋዳላይ ትኮንካ ኣነ ከመይ ጌርካ ኣይትገፍን ትኽእል እታ ችግር ታ መንከራ ትፈልጣ ኢኻ መቸም ታ ፀበባ ማለት እዩ ኣይከኣለካ ብስሩ ኣይኮነልካ ማለት እዩ ኣእምሮኻሲ ትክክል ኣይኮነልካ እቶም ጨካናት ደምሰተይቲ ትብሎም ግን ንመንዮም ተልካኒ ቀንዲ በቃ ወረዳ ጣብያ ዝበሃሉ ማለት እዩ ክነግረካ ካልኣይ ከዓ ማለት እዩ እቶም ብገዘተገዘእቲ ባንዳታት TDF ኢና ናዋሉ ናይ TDF ስምና ባላሸዩ ደንጀርና ተኻደኑ ገጾም ንኸይረአዩ መንነቶም ንኸይፍለጡ ኢዶም ጓንቲ ገይሮም ገጾም ተሸፋፊኖም ብረት ተዓጻፊ ሒዞም ሰሓብ ክብልኻ ተለዉ ግን ብጣዕሚ ኢኻ ኣእምሮኻ ዝስሕት ማለት እዩ ክነግረካ ማለት እዩ ብትክክል ማለት እዩ لو كركر خيناتي أزيبي لخول مالت لخول نسعدل هابي لخالي إمبر بصاي سنة حساو أنا قلت يغوني اللي مقنعتو برازر بايتا هذه زي تردد المسيكة أسخاز اللي خي بايتا سامعك أشي نعاخز أدام صني برازر نعاخز تفرد هيوت نعاخز تفرد قالسي كالي قيعته كاليون كعجزنا عيدلين زعينت كالي مسايين يقولون زقادل أكل عيدلين نزول مدام دم تاتبلغا بتعم قريم خان لك كوي أنا كنا بعد إعلام عوض حاو كنا قرأ كادو أنا سينا بعد إعلام عوض يقول لا دامتين أنا تردي كادو أرمي إسرائيل ربعتي أنا سي إعلامات تخل بعلي فترة تردي إعلامات تخل بعلي فترة كلنا على الإعلامات واه ساسي أدم صندوق واه ولا علامة هالغا نحن حوار علامة برنامج علامة يلغي ناويين علامة اللي انت يلغني أوردي خردكة نحن حوار علامة إنين إيشي نحن حوار علامة كويس واه خلنا أي علامة كلنا إيش برازر عندي ميك كويس تفللها ሀሳብን አሁን ገልጸሃል አይደል? ለሌላ ሰው ድል ልሰጥ ነው ብራዘር። የተናገርከው ቃላቶች እኔ አሳማኝ አላገኘሁበትም። ገብቶሃል? ስማ አዳምፀኒ ሓንሳ ኣዝየብ ሓንሳብ ምትሓዝ በዓሉ እሳና ላዕቀን ይቆል እዩ ሓንሳብ ምትሓዝ ዕላማ ለካ ዲስኻ የለካ ኣለኹ ዕላማ ተሊንዳ ዕላማ ስለ ዘለኒ እንዴ ጠጠው ኢለኒ ኢኹ ኣበዘይ ዕላማ እንታይ علامة ختاي زواور نزول غيب هذه قال موسى موسى خلي خطب كنا اسخا بين يطبقنا انس بقى بيني بقى انا طرحيه مكيته نص اخوصو يلخ علامة غير خت واقع لها مو بحالي خمس يودو ويلكي ارمي 14 تكون كذا ادم قومي يخونت انا ادم صني ارمي 14 بسرات نو ساعة تسعة خبله ميكي متبالو تيديف متبالو اقومنا ملاشون سما ادامتو ام بسرو انترفير او زغازازي انترفير مغبار بتعامي وانجلي انترفير امل حسب تطمال سب لو قعه خزبي اني ميكينا نو قعه لناور حسب خا وهلل اعد الخطوه محاساوي يجلس يودخم يكون علم املكتك زي ودخلني يا ارمي 14 نعوس يودخم يكون اخو انت زنبل مسمر ያልተሰጠው ልጅ ዝመል بسرات ይናገር ተናግሮ ይጨርስ አሁን ከ 100 ግበርማ 100 ቀሪኒ ዋ አይነት زي ስርዓት ካኮ ስርዓት ለይልካ ካልኣይ ሚኪ ታይብለካ ኣለኹ ሲልካ ቴንኪው በስራት ታይብለካ ኣለኹ ميكي ماشي نحبر على ما إننا أنا ما ماشي قدام سنة واحد ما سمعني قدام يسخوك ختم لس نحبر كلاتنا بينا ننمينا دم إلى كايا ننمينا كوي والقان قدام سنة أي حد كان تقاكو أرمي سنة رعتي اللي سمع دام ده ميكي يا دامت كين قالوا تديف سمع دام ده
ይናገር ይጨርስና ከዛ በኋላ መልስ ትሰጣለህ። እንትን ነገር በቃ ምስ ሚኪ ምንም ኣብዚ ዘማጉት ምናምን የለይም ናይ ካልኦት ዕድላት እውን ዓፀና ስለልኸይድ ከቢድ እዩ ቀፅል ክሰምዓካ ኖ እድል በቃ ተዘግቷል አቁም ወንዴ ቀጥል ወንዴ ቲዲኤፍ ብራዘሬ እና ተቀጥል ተዛረብ ዝሓወይ እሺ ማለት ሓደ ግዜ ታሽሙ ክርክር ኣይንግበሩ ኣብዚ በቃ ኩላትና ናይ ባዕልና ሓሳብና ገሊፅ ኣለና እቲ ሓሳብ ዝዋሃበና ሓሳብ እንድሕር ወሲድናዮ ዝዋሃበና ሓሳብ እንድሕር ንዓና ዝምልከተና ኮይኑ ንወስዶ ዘይንወስዶ ተኮይንና እውን ንሓድጎ እምበር ክንጨቃጨቅ የብልናን ማለት ሓደ ካብ ናይ ሚኪ እንታይ ዝወሰድክዎ ነገር ኣሎ ጭምብል ክገብሩ የብሎምን ትክክል እዩ ማንኛውም ሰብ ክገፍፍ ተኮይኑ ኣነ ግፋ ኣሎ ኢለውን ኣይኣምንን ብሰራዊት ደረጃ እውን ግፋ እውን ዝበሃል ነገር የለን ኣብ ሰራዊት ዝነበረ ሰብ ቅድሚ ሕዚ ብዝተፈላለየ ምክንያት ዝወፃኹም ናብዚ ዝነበርኩሞ ቦታ እተው ተባሂሉ ፃውዒት ተገይሩ ይኣትው ኣለዎ ምሳና ካብ ኣዲስ ኣበባ ከይተረፈ መፅኦም ዝኣተዩ ኣለዉ ኣባና ማለት እዩ ከም 24 ማለት ሕዚ እንታይ ሽሙ ግን ማለት እዩ ወረዳ ቀበሌ ኣመሓደርቲ ምናምን ባንዳ ክንብል የብልና ማለት ደጀንና እዩ ሓደ ሰራዊት ብድሕሪቱ ደጀን ዘይብሉ በዓሉ ክቃልስ በይኑ ክቃልስ ኣይኽእልን ቶም ደጀን እንታይ እዮም ዝገብሩ እትክን ስንቅን የቐረቡልካ ዘይተጋደለ ድማ ናብ ምግዳል ናብ ማሰልጠኛታት እናሰደዱ እናሰልጠኑ መስርዕ ይመልኡ ኣግባብ ኣለዎ ዶ የብሉን ኣግባብ ዘይብሉን ተኮይኑ እቲ ዝወስድዎ እንትን እሱ ንዝምልከቱ ኣካል እናፍለጥና ምኻድ እዩ ማለት ህዝብና ክበሳበስ የብሉን ሓደ ንህዝቢ ኢልና ስልክስ ኣብ ዝወፃና ህዝቢ ዘበሳብስ ነገር ኣሎ ዶ እዚ እዩ ክንብል ዘለና እምበር ክንጨቃጨቅ የብልናን ባህሊ ካልኣይ ኩላትና ግን ናብ ኣዲስ ኣበባ ንዝኸይድ ሰብ ተመችዎ ዝኸይድ ኣሎ ማለት ቤተሰቡ ርኩባት ዝኾኑ ተኮይኖም ሓደ ወዶም ክጋደል ኣይደልዩን ክቆስል ክምስዋዕ ስለዘይደልይዎ ኣለዎም እዞም ሰባት እቶም ዘለዎም ሰባት ዘለዎም ይሰዱ ኣለዉ ሕዚ ግን ከይዱ ኣብኡ ዝሳቀይ ዘሎ ኣሕዋትና ኸ ንፈልጥ ዲና ስለዝኸዱ ንድግፎም ዘለና እዚ ኮ ማለት ብቀዳማይ ሓንቲ ሓፍትና ካብዚ ኣነ ካብቲ ዘለዎ ከባቢ ዝኸደት ኣላ ናበይ ንስዑድ ክትከይድ እያ ብኢጋማ ዝበሃል ፕሮሰስ ትውድእ ኣላ ሕዚ መስከረም ኢኹ ክትበሪ ኢሎማ ክሳብ መስከረም ስራሕ ክሰርሕ ኢላ ንሓዋት ኣማኽሮ ሓዋ ድማ እስኪ ስራሕ በዓልሽ ኣላ ንሕዋትካ ንገሮም ገለ ይብለኒ ኣወይ ደው ኢለ ክነግሮ እንተለኹ እንዲያውም ኣነስ ስልከይ ዓፅየ ወይ ክመፅየ ወይ ስልከይ ክዓፅየ ኢሉኒ ንምንታይ ዝኸይድ ዘሎ ሰብ ካብዚ ዝኸይድ ሰብ ምንም ቦታ ከየመቻቸየ ስለ ዝኸይድ ዘሎ ነቲ ኣብኡ ዝነበረ ሰብ ሸኽሚ እዩ እናኾነ ዝኸይድ ዘሎ ሕዚ ክንፈልጦ ዝግበአና ማለት እዩ እቲ ኣዲስ ኣበባ ዘሎ ትግራዋይ እውን ሕዚ ይሳቀይ ዘሎ ብቲ ኣብዚ ዝኸይድ ዘሎ ማለት እዩ እምበር ሰብ ይኸይድ ስለ ዝኸይድ ዘሎ ሲሉ ይኸይድ እናኸደ እውን ኮ ናብዚ ጥዕም ቦታ ዝኸይድ ተኮይኑ ነጋ ንጎኮ ክምለስ እዩ ምንም ችግር የብሉን ተጥዕምዎ ማለት እዩ ግን ይሳቀይ ዘሎ እዚ ክንፈልጦ ይግባእ ማለት ተመንሰይ ዝተረዲእዎ ተዝኸይድ ሕዚ ንኣብነት ኣነ ከይድኩ ኣደይ ኣብዚ ሓዲገ እያየ ዝኸይድ እንታይ ከም ትኸውን ከይፈለጥኩስ ንኣደይ ትሙት ኢለስ ኣነ ምኻድ ማለት ብጣዕሚ ኣነ ከማይ ናይ ባዕለይ የህሊናየ ይወስዳ እንታይ ሽሞ ይፈቅዶ ሓደ ካልኣይ ድማ ክንወስዶ ዝግበአና ተጋደልቲ ዝኾና ኣብዚ ክንዓቲ እንተለና ተጋደልቲ ኢና ንሕና ብዛዕባ ናይ ካሊእ ናይ መንግስቲ ዝምልከቶ ናይ ካሊእ ዝምልከቶ ኣካል ኣለዎ ሕማቕ ነገር ክሰርሑ እንተለዉ እዚ ትገብሩ ኣለኹም ኢልና ከም ጥቆማ ክንህብ ኣለና ተዘይኮይኑ ግን ኣነ ተጋዳላይ ማለት ተጋዳላይ ሕዚ ብፃይ ትዛረቦ ዝነበርካ ዝረባ ይገፉ ኣለዉ ገለ ማለት ኣብቲ ናትካ ኣሃዱ እርግፀኛ እየ ውግእ ዝሰብክ መራሒ የብልካ ማንኛውም ሰራዊት በዚ ሰዓት ሕዚ ሕማቅነት ናይ ውግእ ብደንቢ ንፈልጣ ኢና ኩላትና ኣብታ ሰዓት ስለንፈልጣ ማለት ነው
ብፆትና ኣሕዋትና ኢና ኣስዊዕና ባዕልና እውን ተጎዲና ኮፍ ኢና ኢልና ዘለና ማለት እዩ ግን ተናይ ውግእ ሕማቅነት እናፈለጥናስ ሕዚ ውግእ ንሰብክ ድና ንሕና ዘለና ንሕና እኮ ብነፃ መሬትና ተሂቡና እንታይ ዘዋግእ ነገር ኣለና ብነፃ ምንም ብሰላም ንመረበቶም እንድሕር መሊሱልና ተፈናቀልትና እንታይ ዘዋግእ ነገር ኣለና እዚ መለሱልና ኢና ንብል ኣለና ንሕና ዓላማና ናይ ኩሉ ድማ ናይ ሰራዊት ትግራይ መሬት ትግራይ ይመለስ ናብ ግዛኣቱ ናብ ዝነበሮ ናብ ትግራይ ይመልስ መሬት ትግራይ ፈቆዱ ሱዳን ፈቆዱ ትግራይ ተፈናቂሎም ዘለው ኣብ ኬንዳ ዝነብሩ ዘለው መለሱልና ናብ ዓዶም ኢና ንብል ዘለና አይደለ እና ካብዚ ዝተፈለየ ዓላማ ዘለኩም ተሓሊኩም እዚ ኢልካ ምዝራብ እዩ እምበር ብዙሕ እንታይ ሽሙ ካልኣይ ሕዚ ኣነ ሓንቲ መተሓሳሰባ ክበኩም ያሬድ ዳኑ ትዴፍ ትፈልጣ ኢኻ ኣውሮራ ዝነበረት ሞርተር ኣብዚ ዘለና ኩሌና ክንሕግዛ ይግባእ ሰራዊት ትድግፉ ኣሕዋትና እውን ተወልስ ተወድቅ ቢዋይዲ መኪና ኣለዋ ስለታዋድቅ ዘላ ኩልኩም እናኣተኹም ዳኑ ላሓቲ ዝብል እዩ እንታይ ሽማ ፕሮፋይላ ሸር እናግበሩላ ትኽእሉ ተሃሊኹም ኩረፁላ ዘይትኽእሉ ድማ ተሃሊኹም ድማ እናኣተኹም ታብታብ ሽግበሩላ ክብል ይፈቲ የቕኒየለይ ድዬ ቲዴፍ ናት ወንድሜ ኦኬ ወየ በቃ እሺ ማዕረ ችግር የለም ቀጽል على حوي قصل ميتخا خفت سلامات لنا الى مجمرة قاعد صحكم እንኳን አብሮ ደረሰን ሰላም ነው ሰላም ዶ اماني اخذت مدحنا له يرو لحن ارتفع نيخايو بطعمي قريب خناخه نشتي يسرح وطري لا كنا برازر تاع اواخاتم قديله انا نيبا توتي ربانيا هو نايناس ذا النقر كاسل الخونت ما خذت له كوينا طفينا لا دخل منا له ثانك يو صاحبي استيصل هو اي خزي تايديو حساباتكم لا تناغركم كوزل تردكم ناكل البال اللي خونس ذا تግራይ نا تግራይ كنخون لنا نسرح لنا ناول قسبي خونت او خزي ኣብ ዓለም ተሪኡ ለይፍለጥ ግፍዕ እንድየ ባና ወፂሕና መቸም መሬተይ ተፈናቀልተይ መልሰለይ ትብል ተለኻ ኩናት ዘላይ እንዲኻ ትበሃል ካሊእ ነገር ይኾነ ብዙሕ ለይትረዱ ኣሕዋትና እኒው ብዙሕ ማለት እዩ ምክንያቱ 3 ዓመት ሙሉእ 6 ዓመት ሙሉእ ጠቕላላ ኣብ ኬንዳ ዝተቐመጠ ህዝቢ እኒና ለዓላውነት መሬትና ይከበር ማለት ውግእ ደለይቲ ይልባል በቃ خذ زقفا تطويل قفا لدقفني إليه أمني أنا هم بعلي بيانس بحسب تقرأي مولى على ونتات حاضرنا كنا خبرني إنا إلنا كنا حبر إين مين كنا بهالني إنا إليه الأمن أنا هم بعلي مخنياتو فتحوا كون لخيل تأيو خذهم تري لخا كينات كجمري توهيلو خلوا للدسابادي ويلاو المتشيك ويتلو دحار زخلو تقراي لغوصلو موريتي العلاونو تكمل السلو هامني أخذتم ويلو سلام لكبلك المسي المسل تقراي هام تقراي كن نبر تخوينا حابيرنا نكالس چقر كلينا يخليو أفالا لنا لقود نقيرنا خزي سلناز تفانا قالي سلناز مريتنا نجنقيو وآتم سات بدرون لا احنا كو مريتنا يملسلنا تفانقلتنا يملسنا 4-5 جزء درون توقعت لنا ون سلامنا ندليلنا سوق قلت لنا كو فرح يخوني لسلام هندمنتاي واغاهم لسلام هندمنتاي واغاهم لخفل هزب تግራይ منم سب يفلطيو كيناتو ون لهزب تግራይ كتمورو يتخيلي خازن بشكل نياتها موسيلكم حواتي سلامنا ندلي
مريتنا تمنتلنا احنا نتأمل لنا احنا سريح لقمة قرش كيخفل نداجي قرشي لتعصنا احنا لا توقعنا سلامنا ندلي لابلنا كله بقى ጮኒ ቅናኩ خزي ترلخا خزي من يزرنا له تولكم زوم تيك توكرات تولوم ويزونوا عنا تقاريهم معراب تقراي كي ملس معراب تقراي كي ملس لصروح ساتهم وا بدروني بقز على توعاخ سلام يدل تبلتلخا كو هندمتالي سلام واقهم للوا تقلص لها خاص وا معرفت تግራይ እና ተፈናቀልቲ ይመልሰልና ይድሕሪው አሕና 5 ዓመት 6 ዓመት ላና ተፈናቀልቲ ብመድሕንቲ ሕፅረቲ ብጥሜት ተሞይትነ ናጋ መሬት ተመለሰለ ታገብርለ ይላየ ዋ ድዩስ ወይ በቃ ሰጥል ጥልኩም ተገዙ ንዑ ተቃለሱ ይትወልና ንዑ ሓቢርና ንስራሕ ይትወልና በቃ ዙ ና ምዕራብ ትግራይ ህዝቢ ተቦቲናው ይበተን ዙ ጸላእ ሕዝቡን የመሬቱን ሰጥለ በጠብሊ ወሰዶ ይግዘና ዲቶ ኮይኑስ አነ ኸዚ ምርዳያዊን በቃ ለው ዓለይ ኸዚ ምንጋረቅ ሓዲገዩ ድኺሙነቅ ምኽንያቱና ተግባር ትሪውን ለኹም ዓቕሊ ጽበት ኣብ ምሕሻይ ሃሙዝያ ኾነ እዚ ኾነ ለኻኻዒልና ንሕልፈሉ መገዲ የለይ ኸዚ እውን ምዕራብ ትግራይ ይመለስ ትብል ተለና ና ሓደ ውልቀ ሰብ ይኾነይ ወይና መሪሕነት ይኾነይ ምዕራብ ትግራይ ና ህዝቢ እዩ ሃምሳቶም ቀይሕ ባሕር ልምነ ይወለው ኣሕና እውን ምዕራብ ትግራይ ደቡብ ትግራይ ኢሮብ ኩሉ ክንምነ ሃም ተጋሩ ሓላፍነትና ንዋፃ እዩ እዚ ከኣምን ለይኽእል ሰብ ብዙ ክረዳዳእ ለይኽእል ሰብ ተሃልዩ ወይ ንኣእምሮ ፀገምተኛ እኒዎ እዩ ወይለ ዛረኹማ እያ ወያ ሃገር ኢልካ አዲስ አበባ ከይድካ ፍሪሕካ ካብ ውግእ ክትምልጥ ኢልካ ተሸጉይጥኻስ ጌታቸው ረዳት ኣይልበሎም ተፈናቂሎም ልመፁስ ልዕሊ 300 ዝተኣሰሩስ እኒኦ ይብለካ ወኣቶም ኣሕዋተይ ክብረት ዓድኻ እያ ዓዲ እውን ካብ ካሊእ ትመሃር ተኾይንካ ርአዩ ሓቢርካ ትሰርሕ ሓቢርካ ትዕጠቕ ትነብር ደቡብ ኣፍሪካ ታድዮም ዝገብርዎም ለው ውፅልና ክዓድናችሁ ድኮ ኢሎም ኣብ ዓረብ መሬት ኣብ ታይል ልግበርሎ ህዝብና ሃምበጊዕ እኮ ይሕርድሎ ዓድኻ እዩ ዓዲ ደግሞ ብሓባር ሰሪሕካ እዩ ጠጠው ልብል እዩ 4 ነጥቢ ሓቢርና ክንሰርሕ ተኮይና እውን ኣፈላላይና ልጎድኒ ጌርና ከዚ ኣብዙ ተፈናቀልትናይ ኣብ ላዕላውነት መሬትናይ ሓቢርና ንስራሕ እያ زياد صقم تهليوا دعي انا هم لهم نقرو سلشينا له نا يغني لنا حواتي نحل كيف هذا بس كان عندك ويا رسوات نقلالك شو مالت هوات حنتي جما درس هو ኣብ ናይ የሸገሩ ጁንታ ዝብል ኣቲኹም ረኣይዎ ቪድዮ ኣውፂዎ ኣሎ ተኣኪቦም ካብዚ ዝኸዱ መራሕቲ ተኣኪቦም ዝበልዎ ካብዚ ዝኸይድ ዘሎ ትግራዋይ መንእሰይ ብባስን ብኣየርን ይመፅ ኣሎ ናብ መከላከያ ንፀንብሮ ዝብል ኣሎ ትምይይጥ ብቪድዮ ኣውፂዎ ኣሎ የሸገሩ ጁንታ ምስ ማርያማዊት ዝመያየጠሉ ዘሎ ኣብኡ እናእተኹም ረኣይዎ ሓበሬታ أحوات عزوبون زي راهم وتحلهم حاوري تاكلكم يدلي رشالو ተረኛው መሰለኛ ቀጥል ብረዘን አዚቢ ተረኛው ሰላማት ይቀጥል እሱ ነው እሺ كل حساب صبور هرين سمعنا نرنا كله ارمي اسرار واتي ميكي منام كل تناغرو نور حق هنا ግን ሓቂ ሓደ ክነሓልፈሉ ይግባእና ሓቂ ከዓ ንየምልስ ብዓይና ንሪኦ ኣለና
حقس نحلف يقولنا أما قلل جبر لورينا هنا بعنا أما عوي عدل جبر لورينا هنا تاوني تدي في خوني وهي ناتجر أي خوني كنول تخناسين تاون نعطم إنه نعام الفقد أكل خاص تدي في أو تجري ملء عقل له حزك طواسيرس لحليا نحنا طعما منا نبر تخناس تدي فيه على بعلنا ولا تدي فينا حزن تما أني أو حايد نعرف أود لسين يفقدوا لهم تنس بعليك أو بعلي ويفقدوا لهم يوم سوز منهم قفاية ليك تليت خلي هم يجرخ قفاية ليك تلا بعين أنا عدتنا بخنا أنا نفس النصاتنا أنا بخنا حوتنا سوينا عرفتنا تسوينا بعنا نو عودنا حنت جا برادر زيجا برازر نو عبد خوين كايدا نحاسب كلني يوم بيجا نحاسب نزانت كلني يوم نحاسب نزانت كلني يوم حساب خا يا تقلص نحاسب نزانت درس معنا مسون ده يا بابا سمعوني نحاسب نزانت هاللي بايزو زيو نعنا عنك هنا هون نقرك انت نحاسب نزانت يلينا بجم مرة نقر يلو برازر بسرعة سمعك اللي خويك وش قريب لي أو أزي من تخيط صعنوا إنترفيو اللي جوراكم لهم بر أو زجاجي بناس أنت وقعت عليها جين أجندها مالت وي حسابها سلخها همزة مسألخها مالت تقرني سل توقع الخسي نتجارو تمنت الخرخر خوي خور حاجة زي تقرأ برازر تقرأ ودنا يقول برازر كي قرتها قال عندي فلوت أمورك فلوتر يا برازر أمورك فلوتر يا برازر አዳምጠኝ የማይሆን ነገር ግን ከሆነ ግን አቆማለሁ ሚኪ ግን በጣም ያትርብሽ ሚኪ أودي أرمي سرار بعدي تاغاسيل كاطول قتل طرح سمعنا كيكون يسمعوا يند اسكع موداتا مو حسات اللي كتقرب غوزدي ميكي የማይሆን ነገር ግን ከሰማሁኝ ግን አስቆመዋለሁ ነጋሽ ሙቱን አስቆመዋለሁ سمعنا أزيب نعاخك حقوس راح ناقر يودانا أنا ولكي نا أزيب وين 44 اللي حقوس راح نكون ناقر أنا ما التسمعنا حساوي ناقر لنا ولكي أكايدا تودي نسك تحقوس نسخة هاخونكا نريد لنا تلس بينا خضراها يولك الله بعيني ريال عوي عدد برد له برازر حساوينكا يلا خان بك تقولين سخا أديس أبان دنيا من كان سخا باش أتاودي كذا تلي هنقرأ مجمرة دس معنا مجمع ودني ده أتاودي لنا مجاجها تود دقالة ودزاد دقالة كذا تشوف سخات بس مبر من كون كان سخا العين خدوا لك عملهم هجورك يا خالد حساوي سادات يا غازي كنا حسات حسوزي دفع ودزاد دقالة ودزاد دقالة أبيت كده بيسا أفتت توصل لها أرمي أنت عندي سو أسقبا عندي سو اللي تقبا فاللي لك أسقبات زد فتصمت هي وتمتبال أسقبا زحوي عزو وي معري وي أبي ندي قصر لهم قصل عوي تزارب ميتكا خفت حرامة ما جمرت أفتانا يا أرمي إسرار وعكن كستاخل له كستاي معدل لك جلسي أي تولم مالك أبز أتوكوني حسابنا وها ونا حسابنا كنا سنبر عدد تقرأ توكل لا سراي تقرأ جفافي يلوم نخزارو يكون كان تعدل تخستلهم ريالتي زارو تخكل فزي كاين قال كاوز وصح حساب نخزارو تفقد كلام نخسب كنا اخذ فقد لهم ذل خمالتي يزخ قارص له سجمر اجندا تهموني ميلما انت مزارينا زيان ابزين تدرخنا نس حساب نهبت كاوصا ግን كخوني ولم بحاله سيرو بتريف الصحافه اكونت كل شيء تريف ማለት አይኮንም ትሪፍ ይል صحافون تريف አይኮንም ማለት ነው ንሶም ኮይ ትሪፍ ይል ስለ صحافስ ደስ ብሎ خزارو ይሁን ትሪፍ ተኮይኑ ናይ ትሪፍ ይዛረ تريف كينون تاي أنصار ناي تريف زكار سخين تاي مو تريف